ایشیں کہ زی ما چارت استیں ریڈ اسکوائر، ماسکو وغیرہ، اے دگہ آدگہ جاگہ۔ مرچی ما روگا ایں دگہ یک پارک یا پارک گورکے نام انتی گورکے۔ گڑا انو فی الحال ما میٹرو چہ ایر اتکگوں، ہمشی روگا پارک نیمگا۔ پدا استے کہ منی ہمراہ ایز یوزول شہمیر بلوچ ایں۔ اور باقی ایشیں کہ ادا موسم سک باز وش انت، چیا کہ خوبصورتیں موسم ایں۔ اے ماسکو ریور ایں، ما نوں برج سرا اوں، اے شپ میں پدن چہ گوزگا ایں، استی کہ ایشی نام ماسکو ریور گوشنتے۔ کہ من شہمیر ہمراہ آ من چوشگا ایں۔ باقی ہمیں برج سک خوبصورت ایں۔ اور ما ہمیشی دیما روان ایں پارک گورکے آ اور چاریں بارے چے بی۔ گڑا بھی ہمیشی خیر پارک توکا ما بوتگوں انٹر، دیم پر روان ایں، ادا سمجھ کار نہ کن، ادا ہورے سمجھ ہچ کار نہ کن۔ انوشی زمین تر ایں، مطلب میں آئے گا پیسر ادا شر ڈڈیں ہورے بوتگ، بلے گپ ایشیں کہ انو پدا ہورے پیداک ایں کہ من نیٹا بار بار سرچ کنگا چارگا ایں، گڑا ہورے امکان ہست ایں۔ باقی پارک ہمیشی انٹر بوتگاں، اے چو پورا گارڈن ہستی کہ زوئے وڑا ایں۔ بلے گارڈن زو ءَ ہشکیں ہما پشی و شادو آں، ادا انسان چکرگاں کل مردم دیکھتے رہیے۔ خیر، اے پارک توکا ما انٹر بوتگوں، بلے اے پارک تو خاصیں چیز ما گندگا نہ کہ منی واسطے نارملی چیز باید چی یونیک چیزے بوتگ، سمجھا بیت کہ واقعی ما الگ یک پارکے اتکگیں۔ اے پارک توکا آ وڑ نہ کہ قائد اعظم مزار یا پھر استے کہ گارڈن زو ءَ، آ تو سیڈ ءَ کہ چما چاٹی ءَ نشتہ، اتکا وتی فیملی ءَ گوما، فیملی شارٹ بوت شتا استیں کہ بوائے فرینڈ ملگا، اے وڑ نہ ایں۔ ادا بس شک کہ کلیئر ایں ماحول، کلیئر ایں۔ اچھا، چو کندگا ایں ماشاءاللہ۔ اللہ شمارا خوش و وش دل و وش نام بکنات، چو کندگا ایں ماشاءاللہ۔ خیر، اے پارک ءَ ما اتکیں، بلے اے پارک ءِ توکا چوشیں خاصیں ہچ نیستیں۔ گڑا ما واپس در آیگا ایں، اے پارک ءَ چی استیں کہ روگا اوں دگہ نیمگے ءَ۔ ما گو بکنیں پارک ءِ توکا مچو ہسٹوریکل پلیسز بنتیں، جاگہ بنتیں، بلے چوشیں چیز ہچ نی۔ اے چو جنگلے، بلے وشیں۔ گڑا فائنلی پارک ءِ چکرگ ءَ رند است کہ ما سک دمبو ٹیکسی کے ڈائریکٹ اتکے دا ماسکو سٹی جاگہ نامی ادا شوق شوق خوبصورتی خوبصورتی بلڈنگ آں۔ اے پشتا گندگا شما است کہ گرین کلر ءَ اے کانچے بلڈنگ اے، ایشی توکا درچک ما جنگل بنائینتا۔ باقی اشیں کہ انچو فیل بوگا نو کہ ما واقعی ماسکو چکرگا۔ آ تو بالکل ہی جنگلی بیتا۔ باقی چے کہ روانی شمارا پیش دارانی۔ پورا کانچے، پدا ایشی توکا فل سبزیں۔ جیسے کہ ماسکو سٹی ہے، ہمیں واکنگ اسٹریٹ جاگہ ہے۔ گڑا یہ جو گرین والا بلڈنگ ہے، انو معلوم بوتا ہے مال ہے، ایشی نام ہے افی مال سٹی، شافی مال۔ انچو گوشگا ہیں، بلے خیر، روسی زبان ہے، ما نو شامیر ہمراہ، شامیر ہرچی گوشی ما گوشاں، اوکے، ما و نزانے۔ شامیر وتی نزان، پدا مارو چی کہ بیا ایشی نام ہے۔ شامیر کجام مال ہے؟ آفی۔ انو تو کچھ آفی؟ بہرحال، اے آفی مال ہے، ہمیشہ ما روگا توکا برے مولا چارے چی ملی، چی نہ ملی۔ باقی ایشی شامیر یار، ماسکو ہمیشہ تمہارے ادا تو نہیں آرتے ہی۔ تو خوش گئے تھے کہ یہ جگہ پر چاکی وڑے رنگی۔ یہ تو بالکل ہی چاکی وڑے بڑا ہی نہیں۔ بہرحال، یہ جگہ مال ہے تو انٹری بھی گئے۔ گڑا اے مال ءِ توکا ما اتکگیں۔ مال دنیا ءِ توکا اکثر و بیشتر سیم آں۔ اے چو سیم مال ایں۔ کراچی و دبئی و سنگاپور، ملائیشیاز، بوگ و شنگٹون پہ مال ءِ وڑا ایں۔ گندگا ات شما۔ ایشیں بھئی ماسکو سٹی ءِ، ہمیشیں میں سٹی ءِ، مطلب اے جگہ ماسکو سٹی ءِ وزٹ بو ختم، ما نوں پہ در آئے گئے، روگا ایں ریڈ اسکوائر نیمگا۔ اداں چہ ما چکرتے کہ ما انجوائے کت، مزنیں مزنیں شوقیں شوقیں بلڈنگز ایں ادا، اور خوبصورتیں خوبصورتیں لوگز آں، مطلب مردم آں۔ کہ ما ادا اتکگیں، اے جاگہ نام سمجھ نہیں آئے گا۔ شامری جاگہ نام چی ہے ٹا؟ پوشت اسکائی میترو اے جاگہ نام ہے۔ اور اے ہم چو کمو خوبصورتیں علاقہ ہے۔ اور اداں چی استے کہ ما درکائیں پدا رویں کمو ڈن من چکر رہیں کمو انجوائے کنیں، ورگ شرگے ورے۔ ترا تران ہمیشیں ماسکو ءِ وشیں وشیں خوبصورت خوبصورت جاگہ میں دیما آئے گا سٹی ءِ توکا۔ او ماسکو سک مزنیں، بلے روچ ادا استیں کہ ہم مزناں، بلے مئے گوما چی ترگ نہ بی، سیدھا ایں گپے بھئی۔ ما ادا کمو انگا چارانی کوشش کنگا ایں پورے۔ ماسکو سٹی ءَ چکرگ ءَ رند استیں کہ ما ادا اتکیں رودن یونیورسٹی ءِ توکا یک جاگہ استیں، نامی دیوی۔ رودن یونیورسٹی ءِ دیم پہ دیم ایں، دیوی ریسٹورانٹ ایں، انڈین ایں۔ شو ورگ سک وشاں۔ ساری رند کہ ما اتکگتوں، گڑا استیں کہ ما اے ریسٹورنٹ اتکگتوں و انو پدا ہمشی اتکگوں۔ باقی شی دراگا روگا لوگا و مرچی روچ ہم ادان چی بھی برخاست۔ وتی خیال بکنے۔